السلام علیکم سنگت، ساریں کوں حج مبارک تے عید مبارک۔ خیر نال دبئی سودھے پوری دنیا اچ عید دے تہوار شروع تھی ڳئن۔ حج دا فریضہ الحمدللہ ادا تھی ڳئے تے پرسوں آلی ݙیہاڑ سارے پاکستان اچ انشاءاللہ عید ہوسی۔ گابے، وچھے، ݙاند، ٻکریاں کوہ رکھیسوں اللہ دی راہ اچ، تاکہ اللہ قبول کرے۔ اے تاں تھی ڳیا سارا سرائیکی سٹائل۔ باقی تہاݙے بھرا دی طرفوں تساں ساریں کوں ڈھیر ساری عید مبارک۔ خوش رہو، وسدے رہو، آباد رہو، لیکن ترقی کریندے رہو، قابل بݨدے رہو۔ او جیویں اساں وݙ وݙیریں کنے چلدے آندے ہاسے نا، پہلے ہل وہیندے ہاسے جوڑی نال، ول جوڑی کنے ہٹے ہیں ٹریکٹر نال، ولا روٹا ویٹر آ ڳئن، تے ولا ایویں ودھدے ویندے ہیں، ولا رڑھ کپیندے، ہݨ مشیناں آ ڳئن۔ اساں اپݨے آپ کوں ایویں ترقی ݙیوݨی ہے، محنت مزدوری کنے نکل کے سرداری کرݨی ہے، اور سرداری علاقے اچ نہیں کرݨی، علاقے اچ اساں فقیر بݨ کے رہݨا ہے۔ سرداری کرݨی ہے اساں دنیا تے۔ ہݨ جیویں تہاݙا بھرا سرداری کریندے، الحمدللہ امریکہ اچ، برطانیہ اچ، پوری دنیا اچ ڈھیر سارے ملک ہن میرے بندے ہن، جیڑھے میکوں کریندن جی سر، تے میں ولا انہاں کوں پروجیکٹ وغیرہ ساریاں چیزاں ݙینداں تے ڈن کریندے۔ ہݨ ہی میکوں ہک میسج آئے پئی فرانس دے وچوں، انہیں آکھیا سی تساں اپݨا کرپٹو ایڈریس بھیڄو، اساں تہاکوں 2000 ڈالر بھیڄیندوں تے تساں ساݙی فیس بک تے ایڈ لاؤ، ساݙے سٹور کوں ایکٹیو کرو۔ اے ہک مثال پیا ݙینداں۔ ہݨ 2000 ڈالر اساں کماوݨا ہووے، سعودی عرب یا دبئی اچ تہاکوں چنڳے طریقے پتہ ہے کہ اگر تساں ریال یا ڈالر یا درہم کماوݨ پوو کتنا اوکھا ہے۔ میں ہمیشہ آہدا رہ وینداں، ݙیکھو چنڳا تے بھاویں لنڳا، سرائیکی وسیب ساݙا ماݨ ہے تے پاکستان ساݙی جان ہے۔ اساں دنیا دے کہیں ملک اچ چلے ونڄوں، اتھاں ساݙی عزت کتے کنے ودھ کینی۔ انہاں کوں اپݨے وطن دا کتا ہی پیارا ہے، اساں پیارے کینی۔ اپݨے دیس اچ، اپݨے ملک اچ، اپݨے وطن اچ اساں سردار وی ہیں، پیر وی ہیں، مرید وی ہیں، مرشد وی ہیں، فقیر وی ہیں۔ ساکوں اپݨے پاکستان نال پیار ہے، ساکوں اپݨے ادارے نال پیار ہے، اپݨے ملک نال پیار ہے۔ تے ملک کوں چلاوݨ واسطے اور ساکوں اپݨے وسیب وچ اڳوں ودھݨ واسطے ساکوں نویں طریقے اختیار کرݨے پوسن کہ اساں انٹرنیٹ دی دنیا وچ آؤں، آن لائن کم کروں، ڈالر کماؤں، دنیا دی جیڑھی سپیڈ ہے، اوں سپیڈ نال اساں چلوں۔ کیونکہ تساں واضح سمجھدے وے، ہک موٹر سائیکل والا تے ہک ݙاند ریڑھی والا برابر نہیں چل سڳدے۔ ایویں دنیا دی جیڑھی ترقی دی سپیڈ ہے تے ساݙی سپیڈ ہے، او برابر کینی۔ اساں اوکوں برابر چلاوݨا ہے، اوندے واسطے او ساکوں سپیڈ رکھݨی پوسی، تاں ونڄ کے ترقی تھیسی۔ خیر، اے ڳالھیں تھیندیاں رہ ویسن۔